نحمده ونصلي على رسوله الكريم أما بعد بسم الله الرحمن الرحيم. مرحبا بكم في لقاء جديد من لقاءات دروس اللغة العربية. نتعلم اليوم أسئلة وأجوبة حول الجوال. هذا الدرس مشتمل على أسئلة وأجوبة التي تتعلق بالجوال، يعني جميع هذه الأسئلة وأجوبة مرتبطة بالجوال. الجوال معنى موبائل، تمام سوال اور جواب موبائل کے ساتھ متعلق ہیں. هيا نبدأ على بركة الله تعالى. كم شريحة في جوالك؟ كم شريحة؟ شريحة جمع شرائح. شریحہ معنی القطعۃ الرقیقہ من اللحم، گوشت کا چھوٹا سا باریک ٹکڑا، اس کو شریحہ کہتے ہیں. اور اسی طرح شریحہ سم، موبائل سم کو کہتے ہیں کہ آپ کے موبائل میں کتنے سم ہیں. کم شریحۃ فی جوالک، آپ کے موبائل میں کتنے سم ہیں، تو اس کو کہتے ہیں کم شریحۃ فی جوالک. فیہ شریحتان، میرے موبائل میں 2 سم ہیں، یعنی فی جوالی شریحتان. کم سعۃ الذاکرۃ فی جوالک؟ سعہ، وهذه الکلمہ من وسع یسع سعۃ، معنی آسان ہونا یا گنجائش ہونا یا ممکن ہونا. مثلا آسان ہونا، فلان یعیش فی سعۃ، یعنی فلان یعیش فی یسر وغنى. وأيضا سع معنی گنجائش ہونا. مثلا تتسع سعة الإناء لترين من الماء. تتسع سعۃ الاناء، برتن کی جو گنجائش ہے وہ 2 لیٹر پانی کا ہے. ای حجمہ، یعنی تتسع حجم الاناء، یتسع حجم الاناء لترین من الماء، یعنی طاقت استیعابہ. وأيضا يقال فلان عرف بسعة الصدر باتساعه وقدرته على التحمل، یعنی هذا الرجل یعنی معروف بسعة الصدر، یعنی وهو قادر على التحمل. یعنی كل إنسان لا يتحمل أن يصبر، وليس في وسعه أن يصبر على المصاعب وأيضا على المكاره، ولكن هذا الرجل هو معروف بسعة الصدر، يعني وقدرته على التحمل. وأيضا السعة معنى، يعني مثلا يقال الطاقة، يعني ليس في وسعي أن أفعل هذا الأمر. مثلا هناك الأستاذ يقولك عليك أن تكتب حوارا، يعني مقالة طويلة، أنت تقول ليس في وسعي أن أكتب هذا، ليس في وسعي أن أتحمل هذا، ليس في وسعي أن أفعل هذا الأمر. وأيضا أنت تقول لا يسعني أن أسكت عن الظلم، يعني ليس في وسعي أن أسكت عن الظلم، لا يسعني إلا أن أشكره، يعني لا يمكنني إلا أن أشكرك. وأيضا يقال يعني يسع الإناء لترا من الحديد، يسع القارورة لترين من الماء. كم سعة الذاكرة في جوالك؟ الذاكرة، ذاكرة يعني ذاكرة، يعني هناك مثلا ذاكرة مثلا يقال له ذاكرة قوية. الذاكرة يعني قوة عند الناس تحفظ الأشياء في الذهن وتعيد إحياءها عند الاقتضاء. يعني أنت يعني تحفظ كثيرا من الأشياء في شيء واحد، وثم بعد ذلك وتعيدها عند ما تقتضي. هذه الذاكرة، يعني میموری. کم سعۃ الذاکرۃ فی جوالک، آپ کے موبائل کی جو میموری ہے اس کی گنجائش کتنی ہے. سعۃ الذاکرۃ 4 جیبیات. هل في جوالك مذياع؟ مذياع يعني مذياع
آلت یعنی آلت الاذاعہ، اذاع یذیع اذاعہ پھیلانا، یعنی مثلا المذياع الجهاز الذي يذيع الأخبار وينشر الأخبار، في الأردو يقال راديو، يقال في العربية مذياع. وأيضا مثلا يقال رجل مذياع الذي يبوح دائما بالأسرار، يعني لا يكتم الأسرار ولا يستطيع كتمه، يعني رجل ثرثار لا يستطيع أن يكتم الأسرار، يقال له رجل مذياع، جمع مذايع. نعم. ويسحب جميع المحطات الإذاعية، سحب يسحب کھینچنا، تمام جو ریڈیو کے جو چینل ہے ان کو کھینچتا ہے. هل هوائي جوالك ام جوالك خارجی ام داخلی، آپ کی جو موبائل کا جو سسٹم ہے وہ خارجی ہے یا داخلی ہے. کا انتہا جب زمن الہوائیات الخارجیہ، ہوائی سسٹم جو ہے وہ اب ختم ہو گیا، یعنی اب جو ہے جدید سسٹم آ گیا. کم مقدار و دقت آلت التصویر فی جوالک، دقہ معنی یعنی هذا دقة کوالٹی، مثلا يمتاز عمله بدقة، دقة هذا يعني هناك دق يدق دقا کوٹنا، ودق يدق معنی صغرا ونحفا، یعنی تصویر کی جو آلہ ہے اس کی جو مقدار ہے یعنی کوالٹی وہ کتنی ہے. عالیۃ جدا مقدارها 8 میگا پکسل. هل فی جوالک خدمت ارسال الملفات، کہ آپ کے موبائل میں فائلیں سینڈ کرنے کا سسٹم موجود ہے. نعم. ويرسل ويستقبل الملفات ايضا بواسطة الاشعة تحت الحمراء، میسیج وغیرہ کے ذریعے سے جو ہے وہ بھیجنے کا سسٹم اور قبول کرنے کا سسٹم بھی موجود ہے. کم مدت الضمان فی هذا الجوال، اس موبائل کی جو ہے وہ مدت الضمان معنی فی الاردو وارنٹی. کم مدت الضمان، مدته 5 سنين. هل يتحمل جوالك ذاكرة إضافية؟ هناك جوال يتحمل ذاكرة إضافية، الذاكرة يعني متصلة بالجوال، وهناك يعني فيه مكان يتحمل فيها ذاكرة إضافية، اضافی میموری کارڈ اٹھاتا ہے. نعم. يمكنك أن تحمله ذاكرة إضافية، آپ اس میں اضافی میموری کارڈ بھی لگا سکتے ہیں. هل يحوي جوالك برامج تشغيل المرئيات، یعنی ویڈیو سسٹم چلانے کا جو ہے وہ سسٹم آپ کے موبائل میں موجود ہے. نعم. فيه برامج تشغيل المرئيات، تشغیل چلانا، مرئیات ویڈیو، ویڈیوہات، مرئیات ویڈیو کو کہتے ہیں. هل جوالك مصمم على تشغيل الشبكة العالمية، مصمم، صمم يصمم تصمیم یعنی لگانا، مرتب کرنا، کہ آپ کے موبائل میں لگایا گیا ہے یعنی انٹرنیٹ کنیکشن. الشبکۃ العالمیہ انٹرنیٹ کنیکشن کو کہتے ہیں. لا ليس فيه هذه الخدمة. هل جوالك مقنن على استلام البث الداخلی، مقنن یعنی کسی میں یعنی وضع القوانین، قانون، کوئی سسٹم لگانا کہ آپ کے موبائل میں یہ سسٹم لگا ہوا ہے. على استلام البث الداخلی، البث الداخلی وائی فائی کو قبول کرنے کا، یعنی وائی فائی کا کنیکشن آپ کے موبائل میں موجود ہے. نعم. فيه هذه التقنية، تقنية يعني أسلوب مختص بفن أم مهنة يعني أو حرفة، يقال تقنية، اس میں یہ سسٹم اور یہ مہارت موجود ہے. يبدو أن شاشة جوالك على اللمس أيضا، آپ کے موبائل کی جو اسکرین ہے وہ ٹچ ہے. أليس كذلك؟ بلا هي كذلك. هذا الجوال يعمل على اللمس والأزرار معا، ٹچ اور بٹن دونوں پہ کام کرتا ہے. هل هذا الجوال مقنن على دفع الفيروسات، فائروس کی جمع یعنی وائرس وغیرہ، کیا وہ یعنی دفع فائروس سسٹم اس میں لگا ہوا ہے. نعم. فيه مضاد الفيروسات، اس میں اینٹی وائرس ہے. يطردها بصورة تلقائية، یعنی آٹومیٹک جو ہے وہ وائرس کو ختم کرتا ہے.